الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين الحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يقل له كفوا احد كذلك الله ربنا بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يقل له كفوا احد كذلك الله ربنا بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يقل له كفوا احد كذلك الله ربي اللهم قل لوليك الحجة ابن الحسن عليه السلام صلواتك عليه وعلى ابائه في هذه الساعه وفي كل ساعه وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ارزق طوعا وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد وعجل فرجا آل محمد بلند صلوات خاندان زهرا صل على محمد صادق آل محمد فرمیندن جڑا بندہ ساری ذات خوش ہو کے درود بھیجے ان دے رزق وچ کمی نہیں آ سکدی بلند صلوات اللہ تاجدار مشہد امام رضا فرمیندن سارے تے درود پڑھو تاکہ تہاڈے گناہ معاف ہو جاویں بلند دعا ہے اللہ اس مجلس اذان و قبول فرماوے بانی مجلس دے عزت رزق اور بخت 14 دا خالق اللہ مزید اضافہ فرماوے اللہ اپنی عزت واسطے ہی علماء حق دی زندگی دراز فرما اللہ میرے ماتمیاں دی زندگی دراز فرما اللہ سن علی ولی اللہ تے قائم رہن دی توفیق عطا فرما مالک اللہ مذہب حق دا ہمیشہ سر بلند فرما مالک اللہ مذہب حق دا دشمن نو نیست و نابود فرما مالک اللہ ملک شام دی سرزمین ترحم فرما ملک ایران دی سرزمین ترحم فرما ملک عراق دی سرزمین ترحم فرما انہ زمینہ دی عظمت دا صدقہ ملک پاکستان ترحم فرما علی دی شیعہ دا بول بالا فرما دوستان آل محمد دی زندگی دراز فرما دشمنان آل محمد رو نابود فرما سید فیضان حیدر سید سرفراز حسین شاہ اللہ بے شک آزادار حسین دے درجات بلند مزید درجات بلندی عطا فرما جتنے تشریف فرماؤ تہاڈے حق وچ بہت بڑی دعا کر کے جا رہے ہیں اللہ کسے نوں اتنی دیر تک موت نہ آوے جب تک 14 اس مومن تے راضی نہ ہو جائے اس انجمن دا نام امامیہ حسینیہ ماتمیہ تنظیم مالک اللہ اس دے تمام مراکین دی زندگی دراز فرما عزت رزق اور بخت وچ مزید اضافہ فرما ماں حسین دی نن کس دا محتاج نہ کرے لکھاں دعاواں دی اک دعا اللہ یوسف زہرا دے ظہور وچ تعظیم فرما ایسی صلوات تلاوت فرماؤ کہ زندگی دے گناہ معاف ہو جاویں بلند اعوذ باللہ من الشیطان اللین الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین صلوات و عظمت مصطفیٰ اما بعد فقد قال ابو طالب علیہ السلام بسم اللہ الرحمن الرحیم واللہ لن یصل الیک بجمعہم حتی اوسدا فی التراب الدفینا بلند صلوات خاندان اللہ
اپنی اس عظیم مجمع دی خاطر میں اج انتخاب کیتا ہے احسان ابو طالب دا مصائب دی بغیر میرا دل چاہندا ہے کہ ایک ٹکڑا احسان ابو طالب دا میں جناب دی بارگاہ صرف کر جاؤں دن رات پھر مجلساں دی کثرت دی وجہ تو تھوڑی جی طبیعت نہ ساز راسی ابتدائی 5-7 منٹ بعد وچ انشاءاللہ تو میرا دل ہے کہ ایمان ابو طالب نہیں میں آکھے احسان ابو طالب ماشاءاللہ ایک عظیم سامعین میرے سامنے تشریف فرما ہو تو ایک نتیجہ خیز گفتگو کرنا چاہنا احسان ابو طالب اگر شروع تو ہی ممبر تھے اگر احسان ابو طالب بیان کیتا ویندا تو آج سن ایمان ابو طالب ثابت کرن دی لوڑ نہ ہوئے ہیں تہن مالک اللہ انہاں باخریت وطنہ تک پہنچا جتنے شوق کر کے دین اللہ انہاں جگہ دی زیارت نصیب فرما جڑے مشرف ہوا ہیں قبول تے منظور فرما یاد رکھے احسان ابو طالب ایمان ابو طالب نے اس دی دو وجوہات ہیں پہلی وجہ ہے کہ میری زبان جتنی وسعت نہیں دوسری وجہ یہ ہے کہ میں اس دا ایمان کیا پڑھا جہاں چھوٹا بیٹا کل ایمان بھائی ماحول عظیم ہے میں دو سطر پڑھ دا زہراؤ خدیجاؤ ابو طالب کے علاوہ اے پالنے والے تیرے اسلام میں کیا ہے خدیجہ سلام اللہ اچھا بھائی ذکر مکمل نہیں ہوندا جب کہ دو چار سطراں رئیس عرب دی عظمت نہ پڑھ صاحب فرمیندن میں تیری طہارت کی حد کیا بتاؤں خویلد بن اسد دی بیٹی ملیکہ دل عرب بی بی خدیجہ سلام اللہ علیہ دی عظمت عیسائی فرمیندن میں تیری طہارت کی حد کیا بتاؤں بھائی اردو لٹریچر نال محبت رکھنا لیا باپ تشریف فرماؤ گل تواڈے ذہن تک روے تو تواڈی مرضی اگر ذہن تو عظمت ود جاوے تو تائی دا حق ادا کر دیوے عیسائی فرمیندن میں تیری طہارت کی حد کیا بتاؤں تیرا شیر پی پی کے زہرا پلی ہے تو سلامتی واسطے میں بارگاہ امام زمانہ پیش کرتا ہوں جی بسم اللہ قائد کرنے والے دے ویڑے آباد میں تیری طہارت کی حد کیا بتاؤں تیرا شیر پی پی کے زہرا پلی ہے جو حسنین جیسے نواسے ہیں تیرے تو داماد بھی تیرا مولا ہے احسان ابو طالب یہ تو تہاڈی محبت وچ سطراں آکھ دیتیاں جی بسم اللہ کراں زہراؤ خدیجاؤ ابو طالب کے علاوہ اچھا باقی اسلام میں جو کچھ بھی ہے وہ انہاں دی وجہ تو ہے اگر کوئی آ کے باقی ہستیاں دا نام نہیں لیا تو شاید تے تسی نفاست ویکھو کہ زہراؤ خدیجاؤ ابو طالب کے علاوہ بھائی کوئی بھی تحریک کامیاب نہیں ہو سکتی جب تک کہ دو چیزاں دی مدد نہ ہوئے ایک پیسہ ایک قربانی
لو جی اس دور تے مثال اور یہ جملہ سمجھاونا بہت آسان ہے چونکہ ہر پاسے سیاست کا شور ہے. کوئی بھی تحریک کامیاب نہیں ہو سکتی جبکہ دو چیزوں کی مدد نہ ہو، ایک پیسہ ایک قربانی. توجہ چاہنا، یاد رکھا ہے پیسہ ہے نقطہ جی. پیسہ ہر دور امیر دیسی، قربانی ہر دور غریب دیسی. فیکس ہیں بھائی، جنہ کوئی انکار نہیں کر سکتا. امیر کو پیسہ ہے، امیر پیسہ دیسی خون نہ دیسی، غریب کو ہے ہی خون. اچھا، جب کہ ایسے حقائق ہیں کہ جنہاندہ کوئی ڈینائی نہیں کر سکتا، یہ دونوں چیزیں متضاد ہیں. توجہ، اگر تسی اوور آل نگاہ کرو تو امیر غریب نو نہیں ویکھ سکتا، غریب امیر نو نہیں ویکھ سکتا. ٹھیک ہے جی. اچھا لیڈر، او اچھا سیاستدان، او جڑا دوواں نو اپنے اپنے مقام تے ٹھیک رکھے، انہاں دا ٹکراؤ نہ ہون دے، یعنی دوواں نو مطمئن رکھے، امیر نو بھی غریب نو بھی. ہن مطمئن کیویں رکھ سی؟ امیر نو لالچ دے سی کرسی دا، پیسہ تو اس کول پہلے ہی ہے بھائی، اس نو لالچ دے سی کرسی دا، میری مدد کرو میرا ساتھ دیو میں اقتدار دے سا. غریب نو لالچ دے سی روٹی دا، نوکری دا، نوکری دا، ساری چیزاں گل تو روٹی تے مکی نا جی. اس نو روٹی دا لالچ دے سی بھی میری مدد کرو ووٹ پاؤ میں تو روٹی دے سا مہیا کرسا. توجہ چاہنا صاحبہ، تو یاد رکھے آئے کہ مکہ دی سرزمین تے محمد مصطفیٰ نو دو چیزاں دا سامنا ہا. کفار مکہ نے کلمہ تا نہ پڑے، انہوں نے پیسے دا زور آئی، غربا کلمہ محمد مصطفیٰ نو امین صدیق مندیاں کلمہ نن پڑھ دے، چونکہ ایک ایک غریب دے دس دس جوان بیٹے کافران دے باغات اچ کم کر دے، تجارتی کافلہ نل وین دے، انہاں کہے جے گرسا کلمہ پڑھ لیا محمد عربی دا، ساڑے جوان تا گھر بے ویسن، خاندان دے خاندان بھوکتے مر ویسن. تو اللہ نے اس دا انتظام کیا کیتا؟ اللہ نے محمد مصطفیٰ نو دو طاقتہ عطا کر دیتیاں، ایک طاقتہ نام ابو طالب، ایک طاقتہ نام خدیجہ تلقبرا. اللہ کے محمد گھبراوے نہیں، جتے کوئی طاقت دا زور کری اتھے ابو طالب نو لے جائیں، جتے روٹی نہیں لوڑ ہوئی مال خدیجہ دا لے گئے. میں قدردان سمجھ کے جملہ آ کے بھائی ہر مجمچ میں ایسی گفتگو نہیں کرتا. پورے گھنٹے کی گفتگو سن کے آئے ہو، شکریہ علی چو ولایت اور قرآن چو ولایت پڑھی ہے مولا علی ابن ابی طالب. تو میرا اتنے دل بنے کہ میں احسان ابو طالب تک ٹکڑا تھوڑی بارگاہ سر. بسم اللہ، یاد رکھا ہے کتاب کا نام ہے اسبات ولایت تکوینیہ. صاحب کتاب لکھ دیں کہ اللہ نے تخلیق کے کائنات تو 4,24,000 سال پہلے نور مصطفیٰ نو خلق کیتا. معلوم ہویا کہ خلق کرن والا ہاں، ایک خلق ہونے والا، خلق کرن والا بھی بے عیب، خلق ہونے والا بھی بے عیب، خلق کرن والا بھی بے مثال، خلق ہونے والا بھی بے مثال. توجہ، خلق کرن والا بھی نورن علا نور، خلق ہونے والا بھی نور. توجہ چاہنا صاحب بھائی، عظیم مجمع ہے، سماعت بہت بلند ہے، تو ایک نتیجہ خیز گفتگو ہو سی. یاد رکھا ہے جڑا خلق کرن والا ہے وہ لا الہ الا اللہ، جڑا خلق ہون والا محمد الرسول اللہ، جڑا دوواں گواہ بن جاوے وہ علی و ولی. بہت مہربانی، احسان ابو طالب، اللہ نے نور محمد نو حجاب عظمت وچ رکھیا، اللہ نے نور علی نو حجاب قدرت وچ رکھیا. عظمت دا کام ہے اپنے مقام تے رہنا، جڑے اپنے مقام تو ہٹ جاوے پھر عظمت نہیں. توجہ چاہنا سا، یعنی عظمت دا مقام ہے تو تلے آ جاوے تو عظمت نہیں، اس نے اپنے مقام تے رہنا. یہ وجہ کہ محمد مصطفیٰ لڑنا جانتے ہن مگر کسی نہ لڑے نہیں، لڑے نہیں. نقطہ ہے اگر قبول فرماؤ تا، عظمت دا کام ہے اپنے مقام تے رہنا، قدرت دا کام ہے میدان تقسیم کر دینا. قدرت دریا، لو جی یہ
احسان ہے ابو طالب تے تواری حفظ امان اور اس علاقے دی شیعہ اور سنی دی صدا آبادی دی خاطر اے جملہ توسل بنا کے بارگاہ امام زمانہ وچ پیش کر کے جا رہے ہاں. بولے ہو جندا بولن بار میں امام نو چنگا لگدا ہوے. عرشاں تے دوواں دے نام اللہ نے رکھے, اک دا نام محمد رکھیا اک دا نام علی رکھیا. عرشاں تے دوواں دے نام رحمان نے رکھے, فرشاں تے دوواں دے نام عمران نے رکھے. کون بولے گا صدر دے سارے نال بھائی صدقے موضوع پسند ہے سارے صاحبان ارشاد دعا دے نام اللہ نے ہن ثابت بھی کرنے کہ عمران نے نام کیویں رکھے. ارشاں تے دعاں دے نام اللہ نے رکھے, ایک دا نام محمد رکھیا ایک دا نام علی رکھیا. محمد کے جس سے تعریف دے درجاں دی حد ہو جاوے, یعنی اللہ نے جتنے بھی تعریف دے درجے بنائے اللہ نے سارے دے سارے ایک آمینہ بنت وہب دے لال نو عطا کر چھوڑے. ہن کوئی محمد مصطفیٰ دی تعریف کرے تاں فرق نہیں, کوئی چوک وچ کھلو کہ اپنے جیسا آکھے تاں فرق نہیں. محمد کل بھی محمد, ہاں محمد اج بھی محمد. اللہ زمین بنائی تو زمین قائم نہیں ہو رہی, اللہ نے اس میں محمد لکھیا. زمین نو اللہ نے آکھا کہ تعریف کر محمد, جتنی جتنی تعریف کر دی گئی اتنی اتنی مضبوط ہو گئی. پہاڑ قائم نہ ہو رہے, اللہ نے آکھا تعریف کرو محمد مصطفیٰ دی, پہاڑا تعریف کی تھی تو قائم ہوندے گئے اور بلند ہوندے گئے. عرش قائم نہیں ہو رہا, توجہ, اللہ کے تعریف کر محمد مصطفیٰ جیویں جیویں کردا گیا اویں میں بلند ہوں گا. اللہ نے جنت بنائی, جنت ہر درجے نو آکھے کہ تعریف کرو محمد مصطفیٰ دی. جیسی جیسی تعریف جیسا جیسا درجہ کردا گیا وہ اتنے اتنے درجے تے فائز ہوندا گیا. اللہ نے ملائکہ نو خلق کیتا تعریف کرو محمد مصطفیٰ دی, جویں جویں کوئی تعریف کردا گیا اویں میں سرداری مل دی گئی. اللہ نے ہوراں نو آکھیا تعریف کرو محمد مصطفیٰ دی, جویں جویں تعریف ہوراں کر دی گئی اویں میں حسن دی منزل تے فائز ہوندی ہے. اللہ نے یاد رکھا ہے نبیین خلق کیتا, فرمایا تعریف کرو جنہیں تھوڑی کیتی اور نبی رہ گئے, جنہیں سونی کیتی اور رسول بن گئے, جنہیں حد کر دیتی اور لیل عظم پیغمبر. ہائے ہائے کوئی کیا سمجھے بھائی, کیا گفتگو شروع ہو گئی ہے مجلس میں. عظیم جملے تھوڑی بار کا سر کر کے جا رہے ہیں. اللہ نے لوح تے لکھیا کتاباں نو آکھیا کہ محمد دی تعریف کرو, جنہیں تھوڑیاں کیتیاں پہلے آ گئی ہیں. یہ بھی ایک وجہ ہے, تورات انجیل زبور انجیل آخر تے آئی, جس سب تو چوکی تعریف کی تھی قرآن آخر تے آئی. لو تے سب کوئی تحریر ازل تو, توجہ چاہنا صاحبان, ہر چیز محمد مصطفیٰ دی تعریف کی تھی. لو جی اگر نتیجہ پہنچا لیا تو مجلس اس جملے تے معراج دی حد تک ہو سی. ہر چیز تعریف کی تھی محمد مصطفیٰ دی. آؤ ذرا تاریخاں تو پوچھئے محمد ہی اپنی زندگی کسے دی تعریف کی تھی ہے. ہر مقام تے تعریف کیتی ہے علی ابن ابی طالب دی, ہر مقام تے فضائل پڑھن سیدہ دے, ہر مقام تے تعریف کیتی ہے حسن حسین دی, ہر مقام تے تعریف کیتی محمد مصطفیٰ. یاد رکھیں لیکن ظرف علی ویکھو, اگر کسی پوچھ لیا بھی تہاڈا رشتہ کیا ہے نبی نال, تو فرمایا محمد غلاماں وچوں غلام. مگر کوئی کسی دی تاریخ ثابت نہیں کر دی کہ کسی تاریخ جے بھی ملے ہوئے کہ محمد مصطفیٰ نے بھی, لو جی نقطہ آ گیا کہ محمد مصطفیٰ نے بھی کسی مقام تے فرمایا ہوئے کہ یا علی تو میرا غلام ہے. علی ابن ابی طالب نے ہر مقام تے آکھیا مصطفیٰ دے غلام وچوں غلام ہاں, لیکن یاد رکھے نبی نے کسے مقام تے نہیں آکھیا کہ یا علی تو میرا غلام ہے. میں ایک بہت بڑے مسئلے دا حل کر کے جا رہے ہیں, وجہ کیا, چونکہ محمد جان دے ان غلاماں نو تھیاں دے رشتے نہیں دیتے. کیا کہنا
تمام تو عرشیاں تے دوہاں دے نام اللہ نے رکھے، فرشیاں تے دوہاں دے نام عمران نے رکھے۔ برادران نے غیر شیعہ دے علماء ہیں نواب صدیق احمد بھپالوی، انہیں قرآن پاک دی تفسیر بھی لکھی ترجمان القرآن، ایک انہیں کتاب لکھی عظمت رسول مارکیٹ موجود ہے، اندر اندروں پہ لکھ دین کہ پاک محمد مصطفیٰ دی آمد فی بیت عمران، فی میں بیت گھر عمران، عمران کے گھر میں۔ بھائی یا تو بندے کوئی مکہ جیڑا پاک گھر وکھاون جیڑا لائق نزول محمد ہو۔ بھائی میں پڑھے لکھے صاحبان پڑھ رہا ہوں اور میں فخر محسوس کر رہا ہوں، توجہ چاہنا، اور یا مننا پوسی کہ اللہ نے مقدس گھر بلکہ آئمہ دی آمد واسطے گھر بنائی ابو طالب دا ہے، آمد ہوئی تو فی بیت عمران۔ یاد رکھا ہے مولا متقیان دتری عام الفیل جوف کعبہ چاونا کوئی حادثہ نہیں ہے، کوئی ایکسیڈنٹ نہیں ہے، اے حل جزاء لسان الا لسان دے تحت ہے۔ کون بولے انہیں سطرہ تے حق ادا کر رہے ہو، اول تو آخر تک توجہ دے رہے ہوں۔ یاد رکھا ہے جوانوں کے کروڑا سلام تو عزت آواز توحید محمد تیرے چاچے عمران میں اللہ تے احسان کیتا، کائنات جتنا مقدس گھر کوئی نہ جڑا تیرے نور دے ظہور واسطے میں چنا ہوں سوائے ابو طالب دے گھر، تو عمران احسان کیتا ہے۔ حل جزاء الاحسان الا الاحسان، احسان دا بدلہ احسان ہوندا ہے، پالنے والا میرے چاچے دا ادھار کیویں لہن ہے، خالق دا واضح ادھار تا لاندا ہے، تیری آمد ہوئی ہے عمران دے گھر، گھر رحمان دا ہوئے بیٹا عمران دا۔ کیا بات ہے تیری تائی مولا متقیان دی آمد ہوئی ہے جوف کعبہ۔ جناب عبداللہ پہلے دنیا تو دو ماہ یا باختلاف روایت چار مہینے پہلے دنیا تو اپنے اصلی وطن تے چلے گئے، ماں موجود ہے، جدہ آمد ہوئی محمد مصطفیٰ دی، بارہ ہوئے یہ ستارہ ہوئے آمد ساڑے نبی دی ہے نا، اسے لڑنا لکڑی گا نالے۔ میں کدی اس مسئلے تے آئی تک دنیا دے کسے خطے بھی ہوں میں بحث کیتی نہیں، نہ اسی تربیت ہوئی ہے، چونکہ میں مندہ ہوں اس وقت ہاں جدہ نہ بارہ ہیں تے نہ ستارہ ہیں، فلک نہیں تھے، ضیاء نہیں تھی، خلا نہیں تھے، ہوا نہیں تھی، نجوم کی یہ سبا نہیں تھی، سبا نہ بادے سبا نہیں تھی، چاند تارے نہ شش جہت تھی، فرعون تھا نہ فرعونیت تھی، وہاب تھا نہ وہابیت تھی، فقط وہ ذات الوہیت تھی، پھر اس نے چاہا مشیت، پھر اس نے چاہا کہ خلوتوں کا رفیق اپنا کوئی بناؤں، اس نے چاہا، پھر اس نے چاہا کہ خلوتوں کا رفیق اپنا کوئی بناؤں، میں اس کے چشمے چشمے حسین کی لو سے چراغ شمس و قمر جلاؤں، اور اس کی زلف سیاہ کا سایہ گرا کے واللیل کو سجاؤں، پھر اس کو علی بھی دے دوں، فاطمہ دے دوں، حسن عطا کر دوں، میں اس حسی کو حسین جیسا میں پھول دے دوں، حسین مانگے تو عید کے دن میں اس کو اپنا رسول۔ احمد ہوئی تو فی بیت عمران، جناب عبد المطلب موجود، دادا نظرہ یمینا و شمالا، اینا اینا عمران۔ تو ایک نقطہ نوٹ کر لو، جناب عبد المطلب دے وسیدہ نام عمران، یہ ہم بہت بہت لمبی بات ہے، اس واسطے تو زندگی چاہی دیئے، بیٹھک چاہی دیئے، ڈیرا چاہی دیئے، اس گل واسطے یاد رکھے۔ انہاں دے مولا متقیان تے سوال کیتا کہ تواڈے تو پہلے وسیع کون ہے، تواڈے تو پہلے جیڑا زمانہ گزرے اس وچ وسیع کون ہے، فرمایا یاد رکھے اس وسیع دا نام ابو طالب ہے۔ یاد رکھو 124,000 جو نبی ہیں تے تاریخ وچ کتنے نبیوں دے نام ہیں،
زیادہ تو زیادہ جڑے ملے نے 1000 نبیوں دے نام ملے قرآن وچ ویکھ لو زیادہ نبیوں دا اتنا ذکر ہوئے نے 124000 نبی ہیں کتے گئے دوسرے نبی یہ علیحدہ ایک میں کوشش کر رہے ہیں کتاب لکھن دی جناب ابو طالب تے شروع میں کر دی تھی انشاءاللہ اس دے اندر پھر یہ نقطے جڑے تمام شیعہ سنی حوالے نال بریلوی دے حوالے نال میں جناب دی خوش گزار کر سا انشاءاللہ تھوڑے دے کرونا سلام تواڈی عزت ہے کہ اللہ نے تواڈے دل وچ محبت ابو طالب رکھی یاد رکھا ہے بے مولا متقیان تے ایک بندے سوال کیتا اسا کہ جی اسی سنے بے تواڈے باپ نے ایمان نہیں لے کے آئے تو مولا نے کیا غضب والا جواب دیتا فرمایا اللہ تیرے دانت توڑے انہیں نہ سمجھو تے گل ہی کوئی نہیں اگر بات نہیں سمجھو تو اسے جی ساری گل ہے تو کروڑا سلام تواڈی عزت ہے کہ تواڈے دل وچ محبت ہے ابو طالب نام کیویں رکھیا فقط نام علی اسم اعظم نہیں ہے فقط نام علی اسم اعظم نہیں ہے جی 14 دے نام اسم اعظم ہے اگو علیحدہ بات ہے انسان دی رسائی ہے جے تک فقط علی دی عین تک ہوئی ہے اللہ نے اسم محمد حجابات قدرت وچ مخفی رکھیا اور جس چیز نو اللہ چھپاوے اتھے کون پہنچے لطف دی بات یہ ہے کہ ابو طالب دے نام رکھن تو پہلے تاریخ کائنات کسی بشر دا نام محمد بھی کوئی نام بھائی سبحان اللہ کروڑا سلام تواڈی عزت عبد المطلب نے فرمایا کہ گھر تیرا ویڑا تیرا اج عمران بن کے نہیں عبداللہ بن کے ذرا اس بطری جنو چاہ اس دا نام رکھ چاچا بن کے نہیں باپ بن کے نام رکھ میں عبد المطلب آدھا نام رکھ تو یاد رکھا اس میں محمد حجابات قدرت دے وچ مخفی ہا دعا کرے نا جڑے جوان ایسی ہیں سترہ تے معرفت علی تائید کریں دل ابو طالب دی نگاہ اٹھی عرش والے پاسے علی دے باپ دی نگاہ سفر کر دی گئی حجابات قدرت ہٹ دے گئے سارے اٹھاؤ کون بولے نا سترہ تے ابو طالب دی نگاہ سفر کر دی گئی اور آنکھ ونج لگی حجاب قدرت دے نال آنکھ دے اشارے نال اتو اس میں محمد اتاریا آنکھ دے اشارے نال اس میں محمد اتاریا اور مکہ دی سرزمین تے بدری جے دا نام محمد رکھیا اور میرا خون مجبور ہے جو جملہ انجا کا کوئی پتر دا نام محمد دین رکھے دا مسلمان عمران محمد دا نام محمد رکھے کافر کی میں بڑھ گیا رکھیا علی دے بابے نے رکھیا توجہ چاہنا آج میرے تے لازم ہے کہ میں بانی مجلس دے حق کی دعا کراں وجہ چونکہ ذریعہ عبادت بنے خدا جانے کہ تو کتو زدار سفر کر کے آئے بیٹھے ہو اسی خدا جانے کہ تو سفر کر کے آئے تو کتے جانا ہے مگر ذریعہ عبادت بانی بنے یعنی میرے تے واجب ہے کہ انہاں دے حق کی دعا کراں تواڈے تے لازم ہے کہ تسی انہاں دے حق کی دعا کرو بسم اللہ چونکہ ذریعہ عبادت بنے نا لو جی نقطہ بیان کر کے جا رہے ہیں اگر میں بانی مجلس دے حق وچ دعا نہ کراں تو میری مجلس مکمل نہیں ہوندی بانی مجلس دے حق وچ دعا نہ کراں تو میری مجلس مکمل نہیں ہوندی اگر ہن کوئی میلاد کرا کے میلاد دے بانی دا تذکرہ ہی نہ کرے تو میرا بانی دا نام ابو طالب جناب عبد المطلب نے فرمایا جی میں نام سونا رکھے ذرا تعریف بھی کر عرب دے روایت مطابق بیٹا جم پوے تو پہلے پیو چاوے تاکہ بندے نے شک نہ رہے فرمایا عبداللہ بن کے ذرا چاہ بھی صحیح تے تعارف کرا تے اس دی تعریف کر فقط الحمدللہ اللہ نو دہنے ابو طالب چو پسند نہیں آیا عربی زبان ہے جو کلمات ابو طالب دے دہانی جو نکل دے گئے اللہ زینت بنا دا کے تلیاں تے چاہ کے شیعہ ہون دے ہو جانا قرآن نال کچھ پیار ہوئے تلیاں تے چاہ کے فرمائے ویکھو مکہ لے اے عام نہیں ادا نام محمد ہے پیشین گوئی کر رہے ہیں خبر دے رہے ہیں خبر نبا نبی نبی آدن خبر دے منا لینو نبا آدن خبر نو یعنی نبی یو جڑا خبر دے وے توجہ دینا تلیاں تے نبی خبر دی خبر دے رہے
قرآن نہیں بولو تو کوئی افسوس ہی نہیں ہے اسی ستر دا. فرمائے ویکھو مکالے عام نہیں اندا نام محمد ہے جس بازار چ لگ ویسی دس دس دہاڑے تک خوشبو آندی رہ سی سر چاہو بھائی کلمہ محمد دا بڑا نالے کڑوے کھوے چ لابے دا ہن سکے سی کھو دا پانی میٹھا ہو سی پتہ نہیں بندے معیار مسلمان کے نادن. پھر فرمائے کہ عام نہیں زلفیں دیاں ولے لے اذا سجا ہیں مج کھائندیاں ولے لے اذا جگ شاہ ہیں بینی دی من من الف شہر رے لوابے دہن ہندا انا اتینا کل کا سارے اکی میں سرما مازا گل بسرے چہرہ ایندا حیا حتا مطلع الفجر وجود ایندا قد جاء من اللہ نور و کتاب مبین اشاعت دی الحمدللہ رب العالمین سچائی دی کھن ما صادقین تبلیغ دی صراط مستقیم تے آپ جڑے وما ارسلنا کا الا رحمت للعالمین آواز توحید ای محمد حل جزاء الاحسان الا الاحسان احسان دا بدلہ احسان ہوندا ہے پالنے والا چاچے دے تعریف میلاد دا ادھار کے میں لہاں آواز محمد گھبرا نہیں تری عام الفیل ہووے تیرا رجب ہووے علی دا ظہور جو فے کعبہ میں اللہ کرے سا دیر تو بھی اللہ میں تو بھی علی نو تلیاں تے جا کے آکھیں اکھا این اللہ چہرہ وجہ اللہ گھر چراندی مگر علی دی ماں عمران دے گھر چراندی بہت بڑا نقطہ جی بڑی صحت و سلامتی واسطے بارگاہ امام زمان وچ پیش کر کے جا رہے ہیں تواڈی زمان دی جناب مریم اللہ دے گھر بیت المقدس جس نے بیت المقدس بھی یاد ہے اتھے راندے ہیں علی دی اماں عمران دے گھر چ راندی ہے. یاد رکھائے جدوں مریم تے مشکل وقت آیا اللہ کے میرے گھر چ نکل جا جدوں عیسیٰ دا ظہور ہون لگا اللہ کے نکل جا تے جدوں علی دا آون لگا نور دنیا تے یعنی ظہور علی ہون لگا لوگ ٹریڈیشنل یہ جملہ استعمال کرے نا اللہ جبرائیل نو آکے جا علی دی اماں نو آکھ تو کعبے چاسیں یا کعبہ تیرے گھر دا پڑا گا مگر یہ بھی میں عقیدہ تے نہیں آکھیا میں عقل جملہ آکھیا بھائی عقل دی کتابت کرن دا دیا. اچھا ہن اگر کوئی برادر یہ آکھے بھائی یہ جی کیویں ہو سکدا ہے بھائی یہ جبرائیل تو وہی لے کے آنا ہے تو وہی تو فقط نبیاں تے ہوندی تے علی دی ماں تے کیویں وہی ہو گئی تو اعتراض وہی کرے سی جس قرآن نہیں پڑھیا. سورہ القصص پڑھو اللہ پہ آتا ہے واو ہے نا الہ ام موسیٰ انرزئیے فائزہ خفتے علیہ فالقیہے فل یم ولا تخافی ولا تحزنی ان رادوہ الیک وجاعلوہ من المرسلین اللہ پہ آتا ہے ہم نے موسیٰ کی ماں پر وہی نازل کر دی. میں دعا مسلے تے کرے نا جڑے ایسی سطرہ دی تائید کرے دن موسیٰ دی ماں تے وہی نازل ہو سکتی ہے فخر موسیٰ دی ماں تے وہی نازل جو ہے جنہی صاحب بہت مہربان اللہ کیا جی بسم اللہ کرو تسی جیو. فرمایا جبرائیل علی دی اماں تو پوچھ کعبے چا یا کعبہ پڑھاواں. یاد رکھا ہے مریم ترلا لیا اسے بھائی اللہ میں نے تھرا آن دے وی دن میں مان تے گھر رہے تو تندرست رہے اللہ نہ کرے کیویں دے علیل ہو جائے تھی آپ کو میرے گھروں نکل وہ کہ جی تندرست رہے ہاں تو اپنے گھر رکھیے کھانے بھی چنگے منگائے نے بولو بھی دن تھی اس اچھے کھانے دیو تو یارویں دن کھجور دیو اگر قرآن تے نگاہ ہے تو بھائی اللہ مریم نو آکے سورہ مریم پہ نکل جا وہ کھر میں جا کے کھا اتھے کھجوراں دے سائے تلے عیسیٰ دا ظہور ہو سی جا فاطمہ بنت اسد دی تا کوئی ڈیمانڈ ہی نہیں بھی میں کعبے جاواں بی بی تو مطمئن جی بسم اللہ کرم بی بی تو مطمئن بیٹھے اللہ پیادہ یا
جبرائیل آکھے آ حرم ابو طالب حرم والے پاسے تو آ بی بی قریب ہے پہ میں سمجھ بھائی نقطہ موضوع سان ابو طالب نقطہ یاد کرو اسے اکتفا کر کے دارے یاد رکھا ہے اللہ دو نقطے یعنی دو پوائنٹ علی ولی اللہ پڑھن والے نو دینا چاہتا ہے کہ مریم نو گھر چکڑ کے تے فاطمہ بنت اسد نو گھر چ بلا کے اللہ اپنی بہادریت بھی سیو کر رہا ہے عظمت ابو طالب بھی سیو کر رہا ہے میرے اللہ تمہیں پر دے میں ہاتھ احسان ابو طالب دا جملہ میں پرواز کر کے پڑھا ہا جیلی اگر کل نو کوئی عیسائی آکے بھئی عیسیٰ اللہ دا بیٹا ہے تو شیعہ آگ سکتا ہے اگر علی اگر عیسیٰ اللہ دا بیٹا ہا تے اللہ دے گھر وچ کیوں نہیں جمعیا معیار بلند کرو تو سمجھ آسی معیار بلند کرو جوانو سمجھ آسی جیلی اگر کوئی عیسائی آکے کہ عیسیٰ اللہ دا بیٹا ہا تو ہر علی اللہ آگ سکتا ہے اگر عیسیٰ اللہ دا بیٹا ہا تے اللہ دے گھر وچ کیوں نہیں جمعیا اگر کل نو کوئی آکھے کہ ابو طالب کافر ہا تو شیعہ آکھ سکدا ہے اگر علی کافر دا بیٹا ہا تو اللہ دے گھر وچ کیوں جمعیا اے تواڈے کام میں سطر تے بول رہا اے تے بندے دے دماغ ہی گھومے تے میں گل کیویں ہو رہی ہے اللہ حیدری ارے قرآن دا نقطہ اور نوٹ کر لو قرآن فرعون اور موسیٰ دا قصہ ہے موسیٰ نو فرعون نے آکھیا کہ موسیٰ تم تو کافر نکلے موسیٰ نو آکھ دیتا فرعون نے تم تو کافر نکلے کس نو پیادہ ہے حجت خدا نو پیادہ ہے کافر نکلے صاحب شریعت صاحب امت صاحب کلمہ صاحب شریعت نبی نو آکھ رہے تم تو کافر نکلے ہن نقطہ نے احسان ابو طالب دا محافظ اسلام نو آکھ رہے ہے تم تو کافر نکلے محافظ اسلام نو آکھ رہے تم تو کافر نکلے چلو اگر اجے نہیں سمجھے تو میں نقطے وچ نقطہ پیش کرے نا معلوم ہویا محافظ اسلام نو کافر آکھنا فرعون دی پرانی عادت ہے بسم اللہ کافر آکھنا فرعون دی پرانی عادت ہے اگر ان کو چوک بازار وچ کھلو کے ابو طالب نو کافر آکھ رہے ہوئے تو جوانوں میں ایسے ذاکر حسین تو ان حکم دینا تسی اپنا قیمتی وقت ضائع نہیں کرنا بس جڑا ابو طالب نو کافر آکھے تسا دل وچ ایک فیصلہ کر لینا ہے کہ در اصل اے ابو طالب دے کفر دا اعلان نہیں کر رہا اے اپنے فرعون ہون دا اعلان کر رہا ہے کفر دا اعلان نہیں کر ابو طالب نے عقبہ دے مقام تے مکہ چ کھلو کے فرمایا واللہ ہے واللہ لئی یاسل الیک بجمعہم حتا و صدا فی التراب الدفیلا فرمایا محمد کوئی تیرے نیڑے نہیں آ سکدا جب تک کہ میں ابو طالب مٹی وچ دفن نہ ہوں میں بسم اللہ کہ کوئی بسم اللہ جی اللہ تن صحت و سلامتی عطا فرماوے کوئی تیرے قریب نہیں آ سکدا جب تک کہ میں ابو طالب مٹی چ دفن نہ ہوں عمران جے کلمہ نہیں پڑھدا ہوندی کیوں اولاد رلائی گئی رات کافی وقت ہو گیا ہے تو اسی بھی گھران دی اڈی کے چوسو سفر میرا بھی طویل ہے عمران جے کلمہ نہیں پڑھدا ہوندی کیوں اولاد رلائی گئی سر ننگے وچ بازاراں دے اتے شہر بشہر گرائی گئی چھیاں تو بے بس آئے نکل سی جڑی ٹور نہیں سکدی ویڑے وچ تو وچ بازار تو آئی گئی میں بسم اللہ کر مرحبا زادارو مرحبا زادارو شالک زگم جی بابا جی لکھ میری آپ میں لکھ میری آپ زادارو یقین کرائے آج پنجی محرم گزر گئے 26 دی رات ہے 26 ددے چڑھن والا ہے اج وقت بتول دے ویڑے چ رہن بلند تھوڑی دیر پہلے بھائی گوان شکریال میں یہ جملہ آکھیا ہے مجلس دا ماحول کربلا والا بن گیا تسی تو مہر والے عزادار ہو عزادار اس نو زہر دتی نے جن زہر دیون دی لوڑ دا
دروازے تے آ کے چاہ دینا تیاری کر دھیاں دے نال وقت شام ول نہیں مرحبا مرحبا میں بسم اللہ کراں زہر اس نو دتی بھائی زہر دتی ویندی جو جگر دا خون ختم ہو جاوے یا زہر بن تے جڑا پہلے رات ودر ہوندا ہے امام رات ودر ہوندا ہے بڑا کون رننا امام 37 سال تسی پڑھتے ہو تاریخ چ لکھا ہوا ہے روایات ازاج بھی لکھا ہوا ہے کہ امام 37 سال ہر نماز تو بعد حارس بن نوفل ملون تے لعنت کی یہ جملہ اتنے نہیں پڑھے اتنے میں پڑھتا دربار یزید چ کیسا کمینہ آیا ہے جس ماری کسی نو نہیں تو انعام قاتلا تو زیادہ لیا سی شمار انعام اپنا سٹ دیتا ہو سا کیا حسین نو میں کٹھا ہے انعام ان زیادہ کیوں دیتا ہی سمجھا لی گل تک پڑھن دی لوڑی نے پوسی یزید آکھیا ہے او کمینے جس گھر بلا تو لے کے شام تائی زینب نو سمن نو جتھے آنکھ لگ دی گئی یہ ظالم آدھائی جا جوان دی داڑی لاندی ویکھنا تو امام رومنا جی جی جنازہ برآمد ہو سی یا فقط شہادت ہے شہادت ہے یا جنازہ برآمد ہو سی شہادت ہے داڑی لاندی ویکھنا تو مولا رومنا کسی بی بی دے سر تے چادر ویکھنا تو مولا رومنا نمازیاں دا مجمع میں ایک جملہ ضرور آکھا مسجد نبوی چ ایک بندہ نماز پڑھن واسطے وضو پیا کرے تو امام نے ڈٹھا شیعہ سنی بھائیوں جو امام نے ڈٹھا وضو کردہ رہے امام ویدھے رہے کردہ رہے ویدھے رہے مسا کیتا ویدھے رہے جد اس وضو مکایا تو امام دی رات بعد میں بابا اس پیران تے اطلاع کیا کہ مولا میں وضو غلط کیتا ہے فرمائے نہیں تو صحیح کیتا ہے غلط کیتا ہے انسا کہ مولا فرمایا نہیں تو صحیح مولا تسی رنے کیوں ہو ساتھ ہس لینا سوکھا سن مار لینا سوکھا محمد دیاں دھیاں دے رول مرن تے ہائے کرنا بہو اوکھا امام فرمائے جتنے پانی نال تو وضو کیتا اتنے نال میں بھین سکینہ نو غسل دی پانچ گھنٹے میں بھین دے غسل کان یزید کواندا میں پانی دے میری بھین مر گئی جڑا آیا رومن دی ہائے بھی نکل گئی ہوں دی حل بھی تر گئی میں آدا ہم میں ہمیں صدقے بنا اے رومن علی اکھا چلا دنیا دے کسے کم دے جا رومن جتنے پانی نال تے وضو کیتا ہے نکی ہے میری مجلس امام روندے ہیں جی بہت روندے ہیں دات روندے ہیں بہت زیادہ خون روندے ہیں مدینے دے قصاب جڑے ہیں مولا دے سامنے جانور زبا نن کر تاریخ آدھی اگر مولا چھوری ویکھ لویں نا تو مولا پھر تڑپ دے ہیں غش کھا کے جھڑ دے ہیں ایک قصاب آدھے بھی میں جا رہے ہیں تو سامنے مولا آ رہے ہیں میں کوئی نہ پتہ مولا آ رہے ہیں آدھے ہکا تھے چو جانور دی رسی دوئے ہاتھ تھے چھوری میں نے کوئی نہ پتا مولا دے جی میں نظر پہی نہ سگنا نہ مڑ سگنا امام نو کنڈ ہوں دی ایسا کہ رسی میں بغلے چرکھی تھے چھوری آستی انہیں چلو کامڑ لگا سمجھا لیا تھا انشاءاللہ عبادت مکمل امام تیز قدم چاہے صحابہ دے نسی حیران ابھی بیمار اتنے تیز قدم کیوں چاہے مولا اس دے قریب گئے تو نہ موڑا علاقہ دے چھوری نہ لکات میں جواب دے ان پانی پیوائی ان پانی پہ میں لکھ میری آقا بابا اللہ تو لی ہے قبول ان پانی پیوائی جیسا کہ مولا بھرو تو رہے ہیں تو پیوائے مولا دکان تے ویسا پھر پی لے سے زبا کرن تو پہلے پھر پی امام فرمائے کتنی میری پی ویسے اسا کیا ترے واری مولا فرمائے بد دا سا وہاں کیا ترے واری مولا دا خون مدہ فرمائے پھر دا سا اسا کیا ترے واری فرمائے میں کون ہوں کہ امام فرمایا پھر دا سا کہ مولا ترے میری کربلا ادموں کر کے آتا ہے ہائیو میرا تسالا اللہ تیرا پرسا قبول فرماوے بابا بندے تا جان بدلو ہی ترے میری پانی پی لے دے مرحبا ہائیو میرا دو دریاں دے آتا ہی تسا مری مانا لا غریب بابا حضر پرنا خدا دی ذات راجو ملیو زہرے ازادارو زہر مل گئیے بستر پہ نمام
ਭੱਠੀਆਂ ਦੇ ਵੈਣ ਬੁਲੰਦੇ ਬਾਕਰੁਲ ਅਲੂਮ ਦੇ ਵੈਣ ਬੁਲੰਦੇ। ਥੋੜ੍ਹੀ ਜਿਹੀ ਦੇਰ ਗੁਜ਼ਰੀ ਹੈ ਨਾ, ਥੋੜ੍ਹੀ ਜਿਹੀ ਦੇਰ ਗੁਜ਼ਰੀ, ਯਾਦ ਰੱਖਿਆ ਜਿਹੜਾ ਅੱਜ ਵਾਲਾ ਦਿਨ ਗੁਜ਼ਰੇ ਸੀ, ਇੱਕ ਦਿਨ ਨੇ ਸਾਡੇ ਪੰਜਵੇਂ ਇਮਾਮ ਨੂੰ ਦੋ ਜਨਾਜ਼ੇ ਚਾਵਲ। ਇਹ ਕੋਈ ਵਡਿਆਈ ਵਾਲੀ ਗੱਲ ਨਹੀਂ, ਪੜ੍ਹਨ ਨੂੰ ਤਾਂ ਜਨਾਬੇ ਮੌਲੇ ਸੱਜਾਦ ਅਲੈ ਸਲਾਤ ਵਸਲਾਮ ਦੀ ਸ਼ਹਾਦਤ ਹੀ ਮੈਂ ਜਿਤਨੀ ਦੇਰ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਬਿਆਨ ਕਰ ਸਕਦਾ, ਮਗਰ ਮੈਂ ਜਨਾਬੇ ਫਿਜ਼ਾ ਦਾ ਇੱਕ ਵੈਣ ਜ਼ਰੂਰ ਕਰੇ ਸੀ। ਮਤਾ ਮੈਂ ਫਕਤ ਸ਼ਹਾਦਤ ਅਤੇ ਮੌਲਾ ਸੱਜਾਦ ਪੜ੍ਹ ਕੇ ਤੁਰ ਜਾਵਾਂ ਅਤੇ ਬੀਬੀ ਆਖੇ ਰੁਲਦੀ ਤਾਂ ਮੈਂ ਵੀ ਨਾਲ ਰਹੀ, ਜਿਸ ਵੈਣ ਚਾਹੀਏ ਤਾਂ ਮੈਂ ਵੀ ਨਾਲ ਹੋ ਕੇ ਚੜਾਈ, ਮੈਂ ਵੀ ਤਾਂ ਦਰਬਾਰੇ ਯਜ਼ੀਦ ਚਲੀ ਦੀ ਨਹੀਂ ਦਾ ਰੁਲ ਕੇ ਤਾਂ ਮੈਂ ਵੀ 95 ਹਿਜਰੀ ਨੂੰ ਸ਼ਾਮ ਦੇ ਰਾਹ ਅਤੇ 5 ਮੁਹਰਮ ਨੂੰ ਮਰੀ ਹਾਂ। ਬੇਟਾ ਜ਼ੈਨਬ ਮੇਰਾ ਆਖਰੀ ਟਾਈਮ ਹੈ, ਵੇਖੋ ਕਬਰ ਤੇ ਬਾਣਾ ਇੱਕ ਰਾਤ ਔਖਾ, ਬੋਲੋ ਇੱਕ ਰਾਤ ਬਾਣਾ ਔਖਾ। ਕੇ ਸੈਯਦ ਆਦੇ ਦਾ ਨਾਮ ਦੱਸੇ ਨੇ ਜੀ, ਫੈਜ਼ਾਨ ਫੈਜ਼ਾਨ ਹੈਦਰ ਜਵਾਨ ਆਈ, ਇੰਜੀਨੀਅਰ ਇੰਜੀਨੀਅਰਿੰਗ ਕਰ ਚੁੱਕੇ ਆਈ, ਮੇਰੇ ਖਿਆਲ ਫੌਤ ਹੋ ਗਏ, ਇੰਤਕਾਲ ਕਰ ਗਏ, ਅੱਲਾ ਉਹਨਾਂ ਦੇ ਦਰਜਾਤ ਬੁਲੰਦ ਕਰੇ। ਜਿੱਥੇ ਅਸੀਂ ਐਂ ਸਾਈਂ ਸਨ ਵੇਖ ਰਹੇ, ਜਿੱਥੇ ਉਹ ਇਹਨੂੰ ਸਾਈਆਂ ਵੇਖ ਰਹੇ। ਮਗਰ ਮੈਨੂੰ ਦੱਸੋ, ਭੈਣਾਂ ਪਿਆਰਾ ਸੀ ਫੈਜ਼ਾਨ, ਮਾਂ ਨੂੰ ਪਿਆਰਾ ਸੀ, ਪਿਓ ਨੂੰ ਪਿਆਰਾ ਸੀ, ਦੋਸਤਾਂ ਨੂੰ ਪਿਆਰਾ ਸੀ, ਰਿਸ਼ਤੇਦਾਰਾਂ ਨੂੰ ਪਿਆਰਾ ਸੀ, ਚੌਕੇ ਉਹਦੀ ਕਬਰ 'ਤੇ ਜਾ ਕੇ ਬੰਨ ਦਿਓ। ਕੋਈ ਸਾਬਿਤ ਕਰ ਸਕਦਾ ਵੀ ਸੱਕਾ ਵਿਰਾਹ ਹੋਵੇ ਜਾਂ ਸੱਕੀ ਮਾਂ ਹੋਵੇ, ਕਿਸੇ 5 ਰਾਤਾਂ ਵੀ ਬਾਣ ਦਿੱਤੀ ਹੋਵੇ? ਬੋਲੋ, ਬਾਣ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਦਿੰਦਾ ਕਬਰ 'ਤੇ, ਭਾਵੇਂ ਸੱਕੇ ਪੁੱਤਰ ਦੀ ਹੋਵੇ। ਫਿਜ਼ਾ ਤੇਰੀ ਵਫਾਤ ਭੈਣਾਂ ਦੇ ਪਰਦੇ ਕੁਰਬਾਨ ਕਰਾ, 37 ਸਾਲ ਕਬਰ ਜ਼ੈਨਬ ਦੇ ਨਾਲ, 37 ਸਾਲ ਆਖਣਾ ਸਭ ਪੈ, ਆਪਣੀ ਆਪਣੀਆਂ ਜ਼ਿੰਦਗੀਆਂ 'ਤੇ ਨਜ਼ਰ ਮਾਰੋ ਅਤੇ ਫਿਜ਼ਾ ਦੀ ਡਿਊਟੀ ਵੇਖੋ, 37 ਸਾਲ ਕਬਰ ਜ਼ੈਨਬ ਨੂੰ ਹਾਂ ਨਾਲ ਲਾ ਕੇ, ਜਿੱਥੇ ਇਮਾਮ ਸੱਜਾਦ ਨੇ ਦਫਨ ਕੀਤਾ ਹੈ ਮੇਰੀ ਸਹਿਣ ਸਕੀਨਾ ਨੂੰ, ਉੱਥੇ ਟਿੱਬੇ ਹੀ ਹਨ ਜਦੋਂ ਦਫਨਾਇਆ, ਟਿੱਬਿਆਂ ਦੇ ਵਿੱਚ ਕਰਕੇ, ਅੱਜ ਉਹ ਗਰੀਬਾਂ ਵਾਲਾ ਕਬਰਿਸਤਾਨ ਬਣਿਆ ਨਾ, ਪਹਿਲੇ ਟਿੱਬਿਆਂ ਦੇ ਵਿੱਚ ਕਰਕੇ ਬਹਿਣ ਦਫਨ ਕੀਤਾ। ਕੋਈ ਰਸਤਾ ਨਹੀਂ ਵਹਿੰਦਾ ਸਕੀਨਾ ਦੀ ਕਬਰ 'ਤੇ, ਨਾ ਸਮਝੋ ਤਾਂ ਗੱਲ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਸਮਝੋ ਤਾਂ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਮਾਤਾ ਮੈਸੇਜ ਮੌਜੂਦ ਹੈ। ਫਿਜ਼ਾ ਇਤਨਾ ਕਬਰ 'ਤੇ ਟੁਰੀਏ ਜੋ ਸਕੀਨਾ ਦੀ ਕਬਰ 'ਤੇ ਰਸਤਾ ਬਣ ਗਿਆ। ਬੇਟਾ ਥੱਕ ਪਈਆਂ, ਬੀਬੀ ਆਦੀ ਅੰਮਾ ਕਰਬਲਾ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਨਾ ਬੁਲਾਓ, ਉਹ ਜ਼ਿਆਦਾ ਜ਼ਖਮੀ ਹੈ, ਮਦੀਨੇ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਸਾਥ ਕਬਰ 'ਤੇ ਦੋਵੇਂ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਨਾ ਮੱਥਾ ਚਾ ਕੇ ਪਈ ਆਦੀ ਸੱਜਾਦ, ਮੈਂ ਤੈਨ ਚਾਹ ਕੇ ਪਾਲੇ, ਮੈਂ ਜਾਣਦੀ ਹਾਂ ਜਿੱਥੇ ਤੂੰ ਮੇਰੀ ਆਵਾਜ਼ ਸੁਣਦਾ ਪਿਆ, ਜਲਦੀ ਆ, ਮੈਂ ਥੱਕ ਪਈ ਹਾਂ, ਮਰ ਜਾਵਾਂ ਮੌਕਾ ਮੈਂ ਨਾ ਬਣਾ, ਜਿਵੇਂ ਜ਼ਹਾਰ ਮਿਲੀ ਹੋਈ ਸੈਯਦਾ ਦੇ ਬਾਕੇ ਰਾਹ ਮੇਰਾ ਸਿਰ ਚਾ, ਬਾਬਾ ਕਿਨਵੇਂ ਨੇ ਸੈਯਦਾ ਦੇ ਮੇਰਾ ਮੂੰਹ ਸ਼ਾਮ ਵਾਲੇ ਪਾਸੇ ਕਰ, ਸ਼ਾਮ ਵਾਲੇ ਪਾਸੇ ਮੂੰਹ ਕਰਕੇ ਆਉਂਦਾ ਹੈ, ਅੰਮਾ ਆਵਾ ਹਾਂ ਮੇਰੇ ਜ਼ਹਾਰ ਮਿਲ ਗਈ ਹੈ, ਮਰਹਬਾ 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 ਜ਼ਦਾਰੋ। ਸ਼ਰੀਫ ਵੱਲ ਵਕਤ ਨਹੀਂ ਭੁੱਲਦੇ, ਮੇਰੀ ਮਾਂ ਤੇ ਛੇਕੜੀ ਟਾਈਮ ਹੈ, ਫਿਜ਼ਾ ਦਫਨਾ ਤੇਰੇ ਆਉਂਦੇ ਤਾਈ ਮੈਂ ਤੇਰੀ ਇੰਤਜ਼ਾਰ ਕਰੇ ਸਰ, ਇਲਮ ਇਮਾਮਤ ਨਾਲ ਇਮਾਮ ਮੁਹੰਮਦ ਬਾਕਰੁਲ ਅਲੂਮ ਇਲਮੁਲ ਨਬੀਯੀਨ ਪਹੁੰਚਣ ਸ਼ਾਮ ਦੇ ਰਸਤੇ ਤੇ ਕਰੀਬ ਆਏ। ਦਾਦੀ ਮੇਰਾ ਸਲਾਮ, ਫਿਜ਼ਾ ਦੀ ਸੱਜਾਦ ਹੈ, ਆਵਾਜ਼ ਹੈ ਬਾਕਿਰ, ਮੈਂ ਕਦੀ ਨਹੀਂ ਆਖਿਆ ਰੁੱਸ ਪਈ ਹੈ, ਨਹੀਂ, ਪੈਰਾਂ 'ਤੇ ਹੱਥ ਲਾ ਕੇ ਪਈ ਆਦੀਏ, ਜੀ ਆਇਆ, ਅੱਲਾ ਰਾਸਣ 'ਤੇ ਸਾਨ ਕੀਤੇ,
بھلا ہوندی ایک دا لکھ ہوے اج باکر میں سمجھ گئیاں دائی دائی ہوندی اے نوکرانی نوکرانی اما گل کیوں کیتی اے آواز اج دی ماں مرے ہاں تے آپ آوے ہاں تیرا بابا سجاد بچیا بتا جو مسلمان زہر دیتی ہے امام دی جھولی جناب فضا دا انتقال بس میری زبان وسعت نہیں اور تاریخ بھی خاموش ہے کہ جو پردہ غسل کفن دیتا پلنگ تاریخ اچ لکھیا ہویا تے میں پڑھ دے ماں چار لکڑیاں تے دادی دا جنازہ رکھے میں نے ستر انج جلدی نال آکھنی چاہیے چار لکڑیاں تے ماد میت رکھ کے اماما لہا کے وے دے چار ہمشی شہزاد جڑے گھوڑے دوڑائی اس فضا دے پتر ماں دی تلاش ہے میں کدی نہیں آکھیا جناب فضا پترا نال رس پی تے بی بی آ کے اس ویلے آو نہیں ہے جناب امیر مختار سخفی نال زندان شام وچ قید رہے بالکل تحقیق شدہ بات انہاں دی جویں نظر پئی نا یا یاد ہے داؤد کلا جنازہ اسا کہتے وقت کہ آس ہی تمان ملن پہ ویل اسا کہ یاد کرنا زنجبار جدہ اما ٹردی پہ یاد ہے اما سا نہ کھنا ہی بے کدائیں کو کلا جنازہ دکھیا ہے میں گل لیچے گل کرنی ہے جوانوں غور کرے اما دیئے جو تو کلا جنازہ دکھیا ہے وہ جنازہ ضرور پڑے آئے مت اس جنازے دے وارث دا سفر دھیر ہو رہے مت اس ایک دے بعد وقت کوئی جنازہ چامنا ہو رہے قریب آئین گھوڑیاں تو لتھن غلامی نہ دے لتھن داؤد آدھے سلام علیکہ سلام کیوں کھلوتے ہیں باقرہ دن تیری انتظار ہے وہاں کہ اگر میری انتظار ہے تو میں آگیا فرمایا صفحہ بڑھا صفحہ بڑھ گئی چارے پھر آوے دن ایک دوئے لے پاسے آدھے نجیب غربت ہے ایک نال قبر ہے یہ بھی مستور دا میت ہے کتے چادر ہے چار لکڑیاں ایک اللہ جوان ہے اور نور چہرے غربت پہ بس دیے شیراں دی گونجن ہاں اے روندا ہے رب جانے گل کے شریعت محمدی دا قانون ہے جنازہ پڑھاون تو پہلے جنازہ دے وارث تو اجازت اے زمانہ دے جنازہ پڑھاؤ سن دیر پہ ہوندی امام پیچھے ڈٹھا ہے فرمایا تو داؤد ہے واکھے جی ہاں اجازت دے تیری ماں دا جنازہ پڑھا مرحبا مرحبا میں بسم اللہ کرا روانا لے جنا کہ میں جنازہ پڑھا چارے پتران دیا دلیاں زمین دے لگیاں یا یموں تے پیٹ کے آدھے ماں تیری ساڑا جنازہ کیویں سیدہ دے سنانا فضا رول کے مر گئی نے اجرکم اللہ جتا میری نگاہ شاء اللہ برداشت کر لو میں بسم اللہ کرا آواز آدھے اسی کیویں منیے ہوتا زینب دی کلیدہ نہ سمجھو تا گل کوئی نہیں ورنہ ماتمیاں دا جملہ سید ٹھڈا سا بھر گیا دے جڑی قبر غازی دی بھین دی قبر اجرکم اللہ پوترا دن مولا جے ساڈی ماں ہے تا پڑھاؤ جنازہ پڑھی گیا جنازہ
جانا چاہنے ہیں سیدہ دے کے کریں دے ہوں داؤدا دے جے آنکھو تسی مات امید وطن تے لے وینے ہاں مار جاواں موقع میں نہ پڑا جڑا وطن دا نا ہے علی دی بے وطن دی دی قبر ہل گئی ہے قبر چو زینب دا آواز آیا باقی لال میری ماں دا میت ونجن دے بی بی آدھیے جنہ دے وارے سوین میت وطن تے نہیں میں غسل و کفن پڑا جنازہ تیار
یار مر جاوا موقع میں نہ پڑا ارادہ کیتے جنازہ چاوی یا ایک ماری نور دی لٹھی ہے اللہ جانے کیویں برداشت کرے سو نور دی اماری جو ایک ایو جیا جوان باہر آیا ہے جیندے بازو نال کوئی نہ مادی قبر آئی حقل مار گیا دے نانا قبر چو باہرا قبر چو باہرا پتر دا جنازہ ویکھ اے اجر ای دی نفس کھاون دا جڑا دھی تیری نو ہایو ڈھیا ہے رات جائے